دڵنیان یاخود دەزانن کە بەو شێوەیەی ئەم پرۆژەیاسایە لە ئەنجومەنی وەزیران پەسەند کراوە، پێتان وایە بەو جۆرەش بە هەمان شێوە لە پەڕلەمان تێدەپەڕێنرێت؟ حەقیقەتەن ئەمە لوێ باوەرێ نا کو ئەگەر بۆجێ 2016 گەهیشتە پەرلەمانی و خواندنا ئێکێ هات خواند بێت خواندنێ و پشتی هینگێ بێتە لژنا دارایی ئەز لوێ باوەرێ ما کو ئەڤ بۆجە بزووترین وەخت دێ ئێت پەسەند کرنێش لاێ پەرلەمانی عراقێ بە چونکی عراق پێویستە ئەڤ سالە بزووترین وەخت ئەڤ بۆجە بێتە پەسەند کرنێ دا بکەڤتە کاری دا چونکی موئەسەساتێت عراقی وزارەتێت عراقی دام و دەزگایێت حکوومی هەمی پێویستە کو خەرجی هەبت بەر ڤێ چەندێ دێت زیوترین وەخت دێت پەسەند کرنێ بەلێ بەری بێت پەسەند کرنێ هەندەک گفتوگۆ هەندەک موناقەشە دێت سەر کرنێ لژنا دارایی و پەرلەمانی بخۆ و هەندەک ئەندامێت پەرلەمانی دێ هەندەک مقتەرەحاتە و هەندەک ملاحظاتە سەردن ئەو ملاحظات دێن دەفە لجنا دارایی ئەم دێ بەرێ خودنێ ئەگەر ئەف مقترحات و ئەف ملاحظات بگونجتل گەل ڤی یاسای هینگێ ئەم چێن ڤان مقترحاتە ڤان ملاحظاتە وەرگرن و بکنە یاسا ڤێ یاسا 2016 دا. باش کاک سەرحەن ئێوە ترستان لەوە هەیە لە نێو پەڕلەمانا چ بڕگەیەکی چ مادەیەکی تێنەپڕێنرێت، چ مادەیەکی لێ دەربکرێت، چی کەم بکرێتەوە و چ زیانێکی هەیە بۆ کورد؟ حەقیقەت یانی توزانی ئەڤە بۆ جێ 2016 ئەت بێژم نسخەیەکەش بۆ جێ 2015 دەربارەی پترۆلە هەرێما کوردستانێ 250 گەر 300 کەرکوکێ گوژمەوێت بت 550 دەربارەی 17 سەدێ نەفەقات حاکیمە و نەفەقات سیادیە و نەفەقات ئەڤە هەموو تێدایە دەربارەی پێشمەرگە هەر مادەیەکی تێدا هەی کو موچێ پێشمەرگێت مێت قەهرەمانژێک بێتە خەرج کردنێ و ئەو هەر مادەیەکی مای تێدا ئەوژێک التزامە حکومەتە عێراقا فیدرال گەل بەرهێنبەری حکومەتە هەرێما کوردستانێ ئەگەر حکومەتە عێراقا فیدرال ملتزم نەبێت هەرێما کوردستانێ ژێت ئەتوانت ملتزم نەبێت بەرهینبەری حکومەتە عێراقا فدرال بەرڤێ چەندێ ئەو نسخە 2015 و هاتی بۆ 2016 ژێک بەس جێوازیت نابیناوان دە چییە هەندێک ژمارە نا مەتەلەن ئەم دچێن بێژن خەرجیێ گشتی بە 106 ترلیۆن داهاتی بت 83 ترلیۆن نسبة العجز بت 23 ترلیۆن ئەب جوازی هەیت نابیناواندا ئان وەکی دی هەر 505 مای دەربارەی هەرێما کوردستانێ ئەف تشتێت من ئیشارەت پێ دای هەر وا مای وەک بەرێ. باش کاک سەرحان بۆنە گرنگە لەلاتان پرۆژەیاسای بودجەی 2016 عێراق و ئەم مافە دارایانی هەرێمی کوردستان لە کاتێکا خۆ لە ڕابردووە بە هەمان شێوە ئەمانە دیاری کرابوون و ڕێکەوتنامەش هەبوو جێبەجێ نەکرا ئێستا هیچ پەیوەندیەکی دارایی نەماوە لەم نێوەندەیە کەسیان پابەند نین بە ڕێکەوتنەکەیانەوە ئیتر با پرۆژە یاساژە بێت با یاساژە بێت. چ گرنگیەکی هەیە؟ حەقیقەت گرنگیاوێ ئەوە کودام بزانن حتا نوکەژێک هەرێما کوردستانێ بەشەکەش عێراقی هەرێما کوردستانێ سەر عێراقی بەیا نوکەژێک گرنگیاوێ ئەوەژێک کو حکومەتە هەرێما کوردستانێ ئەف ساڵە ئەسوا بزانم 550 هزار بەرمیلە ڕۆژانەوێ بدتە شەریکە کۆمپانیا سۆمۆ سەر وزارەتە پترۆلی بە وەبزانم یعنی هەندێک مڕۆنەیە کەتیە کول بەرهیمبەری هەرێما کوردستانی کو ئەوان استحقاقات توان بدتێ و ئەمر چاوەڕێنە حقیقت وەفدەک سیاسی ش حکومەتە هەرێما کوردستانێ بگەهتە بەغدا گا گفتوگوەکێ بکن سەر ئەڤێ بەلکو بگەهنە ئتفاقەکە نیهائی ئانکو رێکەفتنەک جدید چێ بت نوی چێ بت یان ژێک ئەو رێکەفتنە کە هیچ زانیارێک هەیە کە وەفدەکەی یەت لە کێ پێک یەت ئەم وەفدە بۆچی یەن؟ نە حەقیقەت ئەم مەعلومات سەنینە بەس ئەمە چاوەڕێنە کو شاندەک بگەهت بەغدا دەربارەی گفتوگۆ سەر بودجەی 2016 مستحقاتێت هەرێما کوردستانێ چەند پترۆلێ ئەوە یاسایی تەسلیم بکەن حەقیقەت حتا نوکە نەگەشتە بەس وەک مەعلوماتێت ما پێدڤیە وەفدەک بێت گەهتە بەغدا داکو کۆتایی بینێت ئەڤان ئەڤ کێشا نەفتێ و حتا نوکە نەبێت هەلاویستی پێدڤیە چارەسەر ببێت. بۆچی گرنگە ئەم وەفدە بێن؟ گرنگیەکەی لە چیایە؟ چ باشێکی تیایە بۆ کورد؟ گرنگ بەلێ بۆ کورد پێدڤیە. Yanî her du teref multezim bibin. Girîngiya wê ew e ku hikûmeta Iraqa Federal multezim bibin ku musteheqatê Herêma Kurdistanê bo 2016 13 trilyon in. Yanî pêdiviya hikûmeta Iraqa Federal her heyvane trilyonek û 100,000 100,000 100 milyar dolarî dînarî bidit Herêma Kurdistanê musteheqatê tu ne. Ev eger wefdek siyasî het muşkîla me heta nûke Arîşa me li gel hikûmeta Bexda muşkîleyeke siyasî ye ser neftê û hinartina petrolê. An em xwe wekû endamê parlemanê Kurd li Bexda me ew ev yasa 2015 me pesend kir belê cihê daxiya li dev ma heta nûke hikûmeta Iraqê çu pabend nekiriye, çu iltîzam nekiriye, çu musteheqatê Herêma Kurdistanê nehinartîne و hikûmeta Herêma Kurdistanê nûke em ê di qeyraneke aborî de ئەی حکوومەتی هەرێمی کوردستان پابەند بووە بە ڕێککەوتننامەکەی لەگەڵ حکوومەتی ئیتیحادیەوە لە کاتێکا ئەو پابەند نەبوو بەلێ ئەم بەلێ حتا حەقە نەناردووە؟ حتا مانگی شەش حکومەتە هەرێما کوردستانی bi temamî û iltîzam bî penartina petrolê belê hikûmeta Iraqa Federal hiç îhtimam nedaye ew gujmê neftê hinartî bo şerîke Somo ji ber vê çendê hikûmeta Herêma Kurdistanê neçare bî ku nefta xwe serbixwe firoşit û dahatiyê wî bînit wekû moçê fermanbera wekû بۆ جێ هەرێما کوردستانێ. باش کاک سەرحان ئەگەر حکومەتی ناوەندی بەم جۆرە مامەڵە لەگەڵ هەرێمی کوردستان ئەکات و یاسا دانێت و یاسا تێپەڕێنێت و جێبەجێکا و لە هەمان کاتا ڕێکەوتننامەکە لەگەڵ هەرێمی کوردستانە حسابی بۆ ناکا و جێبەجێی ناکات ئەی ئیتر ئێوە خەمی چیتانە و بۆ دوای ئەم بابەتە کەوتون کە سوورە زانن دوایی جێبەجێی ناکات؟ بەلی حەقیقەت حکومەتە عێراقە فدرال دائیمەن گل و گازن دێتێ ئەوە کو پارە نینن کێشەکە داراییە قەیرانەکە ئابووریە داهاتی پترۆتێکی پترۆلی کێمە نرخێوێ گەلەکی دابەزی بازار جیهانی داهاتی پترۆلی دەربارەی عێراقی گەلە گەلەکی مەجبەر بێ چەندی حکومەت ادعاء کرد حکومەت دبێژێت مە پارە نینێن ئەم نەشن ئەبێ التزامێ جێبەجێ کەن چونکی داهاتی ئەسڵەن بۆ مەنائێت چونکی ئەوان بۆمە دیار کرد گوتی پێدڤیە حکومەتە عێراقە فدرال ڕۆژانە 118 ملیۆن دۆلار بکەفتەت خەزینێدا بۆ ماوەی هەیڤەکی ڕۆژانە بۆ ماوەی هەیڤەکی دابشێت موچەی فەرمانبەرە دابەش بکرد سەروان بەربێ چەندێ دبێژێن ئەم خۆ قەیرانەکە ئابوورینە کێشەکە دارایینە داهاتێ پترۆلێ زۆر کێمە بەربێ چەندێ ئەم نەشێن ئەوان ئینتیزامە بەرهیمبەری حکومەتە هەرێما کوردستانێ جێبەجێ بکەن بەربێ ئەڤە ئیدیعاوانە بەلێ ئەزت بێژم وەکو ئەندامی پەرلەمانی البەغدا حکومەتە عێراقی موچەی هەموو فەرمانبەرە البەغدا دابەشت کرد التزاماتت هەندێک التزاماتت بۆ هەندێک وزارە جێبەجێت کرد بەلێ حەسەب معلوماتت گەهشتی من وەکو ئەزانم حکومەتی حکومەتە عێراقە فدرال موازنە 2015 بتەمامی جێبەجێ نەکرا حتا 40 سەدی حتا حدێکی 40 سەدی ئەوە جێبەجێ کری وەکو التزاماتی دی حتا نوکە التزام جێبەجێ نەکرا. باش. وەکو ئەندامێکی لیژنەی دارایی پێت وایە هەرێمی کوردستان پابەند بێ بەم ڕێکەوتنەی لەگەڵ حکومەتی ناوەند و فرۆشتن و ناردنی نەوت لە ڕێگەی سۆمۆ بۆ هەرێمی کوردستان بۆ سوود قانزاجیە بۆ هەرێمی کوردستان یا خودەوەی کە ئێستا دەیکات و فرۆشتن و ناردنی نەوت بە سەربەخۆیی؟ من ئیشارەت پێ دەکاک حکومەتە هەرێما کوردستانی وەختێ ئەف رێککەفتنە ئیمزا کری گەل حکومەتە عێراقە فدرال بۆ دوو و سێی مانگی 12 2014 ئەو رێککەفتنە نەمایە ئەو رێککەفتن بی یاسا یاسا مەتڵوبە مەفروضە حکومەتە عێراقە فدرال جێبەجێ بکەن بەلێ جهێ داخیە حتا نوکە حکومەتە عێراقە فدرال هیچ ئیهتیمام نەدایە بۆ 2015 کو جێبەجێ بکەن ئەسبابێ توێ ئەگەراوێ سەدەماوێ ئەوە وەک من ئیشارەت پێدای بێژێت پارە نینن بێژێت داهاتی پترۆلی کێمە بێژێت داهاتی پترۆلی گەلە تەخیری بت ژبەر vê چەندێ ئەڤەژێک وەک حجەتەکە بۆ خە دیارت کرد بەلێ نوکە ئەم وزەرا و هەمی مؤسسات ئەم راتبێت خوا موچێت خوا وەردگرن دەمێ موچەتێت ئایا بۆچی بۆ هەرێما کوردستانی نا؟ حەقیقەتەن ئەزێ ئیشارەتت ڤێرێ دم هەندە کەسێت هەین الپەرلەمانی عێراقی گرێداینە بدەولەت القانون گرێداینە بسەرۆکی حکومەتە بەرێ ئەوان هیچ نەبێت ئەف عەلاقەتە ئەف پەیوەندیات نابینە حکومەتە نوکە البەغدا حکومەتە دکتۆر. Ebadî heta nûke cê be cê bitin gel Herêma Kurdistanê. Ew gewle gelek hewl didin ku ev îtîfaqiye, ev rêkeftina nemîne tib hilweşêt. Ew ji yek ji nezreyeke heqdê, ji nezreyeke hesedê bo Herêma Kurdistanê dibîn. Ji ber vê çendê, vê çendê ev e cê be cê nakin. Belê zor spas bo Serhan Ehmed ئەندامی لیژنەی دارایی لە پەرلەمانی عێراق لە فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان. ئازیزان و خۆشەویستان بەردەوامین. جێگری یەکەمی.